كان الله غفورا رحيما. ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا. والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما. والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا. هاي الأجواء شلون تخبل، رومانسية. الله الأجواء، يلا الله وتكتيل نجي نسبح. لا لا يمعود، ولا انا ما اسبح، صرت 10 ايام ما سابح على هاي هدوم الخايسين. سوينا نروح نفطر، نطقنا لفتين فلافل لو لفتة كباب، ما غلط، نروح احسن لي. ايه نصعد. تيجو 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 تيجو. ايه خلنا نروح الخميس. لا لا اوف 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 الجبايس. شو نسوي هسه احنا؟ انا ابراهيم بن برهومي. يقولون اكو مطعم جديد فتح. شوفوا شبابنا الاعزاء، شوفوا نروح هسه نروح للمطعم شوية اكل الناس شكو ماكو. اي ما عندي فلوس، فلوس من الاخير. اعتقد هذا معزز بن غفاي. لا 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 مو هذا. يقولون هنا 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 بالدربونة مالتنا. ايه ارضي لفة همبرجر ب2000، بيتزا ب3، فلافل ب500، زنجر وبيبسي 3.5. يلا طوب هذه اللفة مالت الزنجر ب3. يا ولد شلونك؟ يلا نزلين الاكل. تبا هاي لا شنو هاي؟ نم نم نم. أحسن من ماكو. النمور حصاني العبيس لو على سدون قطيح، سدون قطيح هنا ما ناخذ منه سيارة شي. بس ما أظن يا ولد. فلوس فلوس دولي. أنا إيش عبالكم؟ إبراهيم أنا ماخذ غاوة هنا على المنطقة كذا. خلينا نروح والله العبيس نشوف شني ما شني. أرجع بيس هنا. أنا زين ترى رجعت كل ملابسي. لك بقى شيء حركات. لا أريد أتزوج. إيه هاي راح تتزوج. ما أنت ايش فيك موت. يلا عاد باكر نخطب لك. يلا يلا امشي امشي امشي. وين؟ يلا امشي ما دام عملنا هاي. امشي امشي خلنا نوصلك للبيت. راح تروح؟ ايه وصلناك للبيت. يلا امشي. السواوع. القاعة مال العريس. تعطيني فلوس 5 شتات؟ يعني خابر على سمير. اوه سمير قاتل الفقر ويحكي علينا، يقول ابراهيم وماجد وخميس وسعد لفه. يقول استغفر الله ولا خير ولي. نوخر. وعمو ابراهيم، الناس ضايجة مني، انت ما تعرف السوق. شاك جبت ليك قلت لك غير اخوك كبير، غير اخوان. اقول لك بابا هسه شوف راح اوصلك البيت، بس امر لك نروح نقتل نطق نعارك كخا، لا طق ولا عارك، اتشب واسكت. وين انت؟ بس لا تقلبني، يا امشي لا تقلبني. يلا روح باكر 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 بالليل امر لك. يلا اقول لك باكر راح تتزوج؟ بيوم زواجي من اكمل نروح نقتل جماعة، هذا جماعتنا، جماعة ال ما اعرفهم، الشرطي. انه باكر نروح له هسه، خابرني كسا خابرني وين بالشغل ايش بيه، يقول تعالوا، يقول ما محروم عليكم الوجبة والسلاحة. الزلمة بالله خلنا نروح لشن زلمة. ايه الو الو ابراهيم، الو ما بالله سلاح مليح، احترم لك ترى احنا شرطة ويحكي قرضة. تعال للمركز جايك، هو هاي وصلت. يلا اليوم يا حسام ولك اقول لك انت شنو يعود هاي الاخوي الكبير عاد ما علينا الوجبة والستاشني، يعني ما عليك، ما نغرض ما نغرض ذاك في ذاك العبس اللي هنا مالتك مالت شيب ليك. لا تهددني لا بجماعتك ولا هاي. وش باكر باكر اذا انت سنة اوقف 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 ابراهيم، انت من عشيرة عبادة وانت بني مالك، احنا نعلمك، امشي انا اعلمك باكر. سهلة سهلة سهلة، انا اعلمك بالنعال. اوقف خلنا نبلغ ماجد، ماجد ابو التتان. فعلا باكر عند طلاب تجي. ايه من يا هذا الشخص يا رهيب، هو دريت عباس باكر راح يتزوج. يا الله عباس سلفي يدري؟ لا والله ما يدري. يلا حروح له، يلا خوش باي. والله عاد باكر نروح له. ايه اسعد لفي هاي هذا بطران، باكر اروح له، هسه ارجع انام، تري اتغدى وانام. سندي انا متغديت، يلا خلنا نرجع انام. يلا نرجع انام. اسندي.